هيڙي هي بچن تنهنجا نصيب جيڪي تعويذون ڇورا وٺڻ ٿا اچن وري واپس ئي نٿا اچن الائي مئا الائي بچا خبر ئي نٿي پوي کڙڪو ٿو ٿئي الله ڪري ڪو اڄ مرغو ڦاسي ته مان به ڪا فائيو اسٽار هوٽل ۾ ماني کاوان. ماسي. هليا اچ ٻچا پنهنجو گهر اٿئي پٽ اچ اچ منهنجا ٻچا صدقو وڃ. ماسي ڇا حال آ؟ خوش آهين؟ خوش خوش تان ٻڌايو؟ هيڏي ته ٻوٿاڙي ڪر چپو ته ناهين؟ چپو آ. ها مان مهانڊو سڃاتو مانء بس ابا. بس ماسي ڏينهن صحيح نٿا هلن گهرون به گاريون ٿو کاوان ٻاهرون به گاريون ٿو کاوان نه روزگار آ نه ڪو بس پوء ڪجهه اها به نه ڪهڙي بيزاري نئين ٿي وئي ڳالهه آ. آ گاريون ته تون هونء به کائيندين. اڄڪلهه ٿو کائين ته ڪا وڏي ڳالهه نه بس ڪئي. ماسي مان تو ڏي انهي ڪري آيو آهيان ته ڪو اهڙو تعويذ ڏي ته منهنجا سڄا ڪم رڪل ٿي وڃن. تنهنجا سڀئي ڪم رڪيل ٿي ويندا چپو، پر تون به آهين نه چپو تنهنجو نالو حق تي پئجي ويو آهي. تون ڪنجوس ڏاڍو آهين. ماسي ڪهڙي ڪنجوسائي پئي ڪئي، پئسي ته نه ڪم آ نه ڪجهه آ ته مان. سال اڳ ۾ تون مون کان تعويذ وٺي وئين ها، حالانڪه تعويذ تنهنجو ڪم به ڪيو. ڪيو. پر تون واپس نه آئين اها ڳالهه مون کي ناهي وڻندي. معنيٰ پئسن ڏيڻ جو ٽائيم اچي ته توهان لڀو ئي نه. هونء باقي ماسيء جي پويان هيئن گهمندا آهيو ته ماسي هي ڪم ڪري ڏي، ماسي هي ڪم ڪري ڏي. باقي مان ائين نه ڪندي مانء ماسي ته ايڊوانس ته ڏنو هومانء نه. ايڊوانس ابا پادر هاڻي جڏهن بيهاري 50 رپيا ڪا ايڊوانس هوندي آ. ته ماسي تون مون کي چيو ته جڏهن ڪم ٿئي ته پوء ڪم ٿيو مان اچان پيو ته وري اتي ڪم سڄو بگڙجي اهو ويو. ڪهڙو 50 ڏنو هئي جنهن تي عيد مبارڪ لکيل هئي. ها اهو. اهو 50 جيڪو نه هليو نه شام دڪان واري ڏي کڻي ويم مون کي اهڙيون گاريون ڏنائين. ڇو؟ چي ڏي ڇو نقلي نوٽ ٿي کڻي اچين. مون کي به ٻار امان ڏنو امان چيو ته وڃ امان ڇي ڏنو وٺي آ. ماڻهي مڙئي ڏنو هوندئي ته چريو جو ان کي ڪيو هوندئي ته ڏنو هوندئي ته مڙئي ريڌو پيو هجي. هاڻي ماسي مان تون ڏي وڏي اميدون کڻي آيو آهيان. اهي ته تنهنجون هر دفعي اميدون آهن کٽن ئي تنهنجون نه ٿيون ڪڏهن ٿو چئين ته مان پر هن فلاڻي هن دفعي اگر منهنجو ڪم ٿي ويو ها ته ماسي توکي پئسن سان مان بري ڪيس ڀري ڏيندومانء. ها بري ڪيس الله ڪري اها بريف ڪيس پئسن جي هجي بانڊن جي نه هجي. ماسي ڏيندومانء سيون بري ڪيس جا ڪپڙن جي هوندئي جا پئسن جي هوندئي. وي ته مان پنهنجي موڪلات کان پهرين پڇان ته تنهنجو ڪم ڪندا نه ڪندا ۽ تون ٺڳي ته وري نه ڪري ويندين. ماسي پڇ پڇ جلدي پڇ ماسي. ائي هت ته ڏس هڪڙا ٿا چون نه ڪجانئس نه ڪجانئس. ڪم نه ڪجانس. ۽ وري هڪڙا وري جيڪي هن پاسي وارا اهي وري تنهنجي ڀر تائين ويٺا آهن ته چپو غريب آ يوٽيوب تي به چينل ٺاهيو اٿئي ۽ چينل هليس به نٿو ماڻهو ڏسنس به نٿا چينل کي حالانڪه وڊيا به رکي ٿو ها ڏس مون کي ڪيئن خبر پئي او منهنجو موڪلات ٿو ٻڌا وئي. ڪاٿي آ. تنهنجي چپوء جي نالي سان هي چينل ڇا جي سان اٿئي. ها ها چپوء جي. ڇا چپو سڄو نالو ٻڌاء نه. چپو ان سنڌي. چپو ان سنڌي. ها هن مون کي ٻڌايو اشارو ڏنائين. هن جو چپو ان سنڌيء سان نالو آ. ڇوري کي سبسڪرائبر ئي نه آهن. ڪا ڪير آ ڪاٿي آ. اهي منهنجا موڪلا ته توکي ٿوري ڏسڻ ۾ ايندا. هاڻي ٻڌاء پنهنجون پريشانيون بيماريون ٻڌاء. پريشاني آهي نه ڪا روزي آ نه روزگار آ نه ڪا ۽ شادي جو به ڪم رڪيو پيو آ بس. هاڻ شادي، روزگار لڀ نه ٺهيو شادي هينئر دور اهڙو آ جو شوريون ٿيون چون ته لينڊ ڪروزر وارو هجي ته اها ئي ڳالهه آ نه ماسي تڏهن تون ڏي ۽ تعويذ توکي وٺڻ هينئر آيو تائين آهيان. گڏهه گاڏو به نه ڌاري سگهين. تڏهن توکان تعويذ وٺڻ آيو آهيان منهنجي جيڪي سيٽنگ ٿيل هئي جنهن ڇوڪري سان اها به هاڻي ڳالهائڻ ڇڏي وئي آ ته بس مان هاڻي توکان تعويذ وٺڻ آيو آهيان ته منهنجو ڪم اهو ٿي وڃي ته مان توکي پئسن تان توري ڇڏندم. سيٽنگيون ٿو پٽ ڪري پهرين پنهنجي زندگي ته سيٽ ڪري پهرين پنهنجي ماء پيء کي ڪمائي کارائي هليو آ سيٽنگن تي اهي ئي اٿئي نمرائي تو ۾ اها ئي اٿئي نڀاڳ. ماسي مان سڄي ڪوشش ٿو ڪيان سڀن کي خوش رکڻ جي مان وڏي محنت ڪندو آهيان پر هاڻي ڪم ڪار ناهي مان ڪيان ڇا؟ ابا توهاري ماء ته مون ڏي ڦوڻيون ٿي ڪري ته منهنجو شورو اڻ سڌريو ٿي ويو آ ائين ٿي ويو آ انهي جي لاء تعويذ ڏي تون وري ٿو اچين تنهنجون وري ڳالهيون ٽيون آهن مان ماڻهي جو چوڻ وٺان تنهنجو چوڻ وٺان. اما اما هاڻي ٿي وئي آ پوڙهي اها نٿي سمجهي ڪا به ڳالهه. اڇا معنيٰ اها پوڙهي ٿي وئي تنهنجو توکي ڄڻي هن دنيا ۾ آندئين دنيا ڏيکاري اها هاڻي پوڙهي ٿي وئي هي پٽ ڏس جوان. ماسي هاڻي مون کي تعويذ ڏي هاڻي تون به اهي ڳالهيون ٿي ڪرين جيڪي امان تعويذ ڪندي آ. ڏيان ٿي پر هن دفعي ايڊوانس سو رپيا وٺنديمانء. آئون تعويذن ڪم نه ڏيکاريو ماسي. ها. مان به ڪاٿي نه ڪنهن مزار جي ڪنڊ تي ويهي ڪري من جهوم جهوم ڪيان پو. کڻي ڇا به ڪر خودڪشيون ڪر منهنجو ڇا وڃي ظالم هڪ پئسا ٿورا ڏين ٻيو وري تعويذون به وٺي ماسي وڃي. هن دفعي اگر ڪم ٿيو. ها وٺ. اهي اٿئي چار ٽائيمن جون تعويذون اٿئي. مون کي خبر آهي تون رات جو به ناهين سمهندو. اهو ٽڪ ٽاڪ تي پيو هوندو آهين. اهو نير اهو صبح جو. اهي صبح جو. اهي نيرن جو. نيرن جو. اهي منجهند جو. منجهند. اهي رات جو. اهي رات جو. چار تعويذون اٿئي. اهي کائڻيون آهن؟ نه. پيئڻيون اٿئي پيئڻيون. ڇا اهڙو شتو آهين ڇا ڪاغذ کائيندي. ته پيئڻيون آهن نه معنيٰ. ها پيئڻيون اٿئي. اڇا اهي چار ٽائيم جون تعويذون آهن. ها چار ٽائيمن جون تعويذون اٿئي. انهي کي کائڻو آ يا پيئڻو آ؟ پيئڻو اٿئي پر ڳالهه ٻڌ چارئي ڏينهن ماني نه کائجانء. انهي تعويذن تي گذارو ڪرڻو آ. تعويذن تي گذارو ڪرڻو اٿئي ها سليماني چانهه ٺاهي پيئجانء. ماسي جيئن ڪم نه ٿيو چار ڏينهن بکو به رهان ٿو. سليماني چانهه ۾ ٻه چمچا لوڻ جا به وجهجانء. لوڻ جا؟ ها. اهي وري ڇو؟ بس منهنجي تعويذن جو اهو پروسيجر آ. ماسي مون کي ڀلا ڪم ڪرائڻ آيو آهي يا مان پنهنجي جان معنيٰ مرڻ آيو آهيان هتي. اهو وري تون ڪهڙو جهڙو آهين بيروزگار اٽي تي چٽي. ماسي توکان تعويذ انهي ڪري وٺڻ آيم ته ڪا معنيٰ ڪا ڪاٿي روزي لڳي ڪاٿي ڪو پوء رشتو بابا طئي ٿئي. لڳندئي نه روزي تنهنجو ڀاڳ مان کلندو. چيڪ ڪيان ٿو ماسي. ها چارئي ٽائيم ڪڙڪ چانهه پيئندي سليماني چانهه ڏٺي اٿئي نه؟ اهو کنڊ چپٽي لوڻ اهو لوڻ جا ٻه چمچا کنڊ جا ٻه ٿورڙي پتي وجهي پاڻي. کنڊ به لوڻ به پتي به. پتي ته چانهه ۾ پوندي آهي نه. ته پوء لوڻ جو ڪهڙو ڪم؟ لوڻ جو بس تعويذ هونئن نه اثر ڪندئي. تون هاڻ مون کي سيکاريندين تعويذن واري مان تون آهين. ته ماسي تعويذ ته ڏي ٿي اگر اثر نه ڪيو پوء؟ پوء به ڇا ٿيندو پٽاٽا ايندي وتندي ٻيو ته ڪجهه نه ٿيندو. هل مان ڀروسو ڪيان ٿو مان هلان ٿو مون کي ته ٻيو ڪو رستو به هاڻي ناهي. ڳالهه ٻڌ اهي چار ٽائيم پيئجانء سليماني چانهه ۽ اهي تعويذون ۽ پوء وري فون تي حوال ڏجانء ته ڇا ٿيو ائين نه ته توکان اڳ ۾ واڻي فون ڪري ته ڇورو ويو مون وٽ هاڻي ماسي ايڊوانس به نه ٿي ايڊوانس به تڏهن ڏيندومانء اگر ڪم ٿيو ته مان اچي ٿيلهو پئسن جو کڻي اچي ڏيندومانء ها هل هل ڇو ته ايڊوانس ته پئسا ابا بيروزگار بس لڳو پيو صحيح آ. آ صحيح آ مونکي خبر آهي تو تي يقين آ بس ماسي ٽر وڏي ٽر مهرباني بس ٽر وڏي مان چوانء مهرباني ٿي دعا گهڻي ڪجانء ڪاوڙ ماسي ته ڪم ٿي وڃي ها ها دعا ڪجانء الله جي دعا اٿئي دعا ڪجانء ماسي. اچي فريء ۾ تعويذون وٺي وڃي وري هن کي مان دعا به ڪيان به پئسا ڏئي ڏئي ٿڪو آ مون کي اڳي دفعي 50 ڏئي ويو جنهن تي عيد مبارڪ لکيل هئي هاڻي مڙس آيو آ چار تعويذون وٺي اهڙيون تعويذون لکي ڏنيون اٿم جو پنهنجو پاڻ کي بوٽ هڻندي چپو.